بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، کیا حال ہے؟ امید کریندے خیر نال ہوسو۔ ساکوں موقع ملے، اسلام آباد توں اپݨے گھر آئے ہیں۔ ماشاءاللہ، اے تہاکوں پچھوں فصل نظر آندی پئی ہوسی، اور جیڑھی زمین اچ کھڑے ہیں، اتھاں اے مرچ دی اے جیڑھی زمین ہے نا، ایندی تیاری تھیندی پئی ہے۔ انشاءاللہ ایندے وچ مرچ کاشت کریسوں۔ میرے والد محترم ملک محمد شریف گھلو، عوام کے خادم، میرے نال کھڑن، تاں انہاں کنوں وی آپاں مزید رہنمائی حاصل کریسوں کہ اے جیڑھی کݨک کاشت کیتے نے، اے بج کیڑھا ہے، اے پاݨی کیویں لڳدا پئے، اور جیڑھی اے مرچ وغیرہ کاشت کریسن، ایکوں کیویں کریسن۔ ڳالھ اے ہے کہ الحمدللہ سورج نکل آئے، اگر سورج نہ نکلدا تاں ساݙا سولر سسٹم جیڑھا ہے نا، او بور وغیرہ نہ چلدا۔ تاں الحمدللہ میں اپݨے والد صاحب کنوں اے پچھساں، اے جیڑھی کݨک تساں واہی کھڑے وے، تاں ایں کݨک دا کیڑھا بج ہے اور ایں کݨک دے بارے ذرا عوام کوں ݙسیسو ابو جی۔ اے کݨک دا جیڑھا بیج ہے نا سئیں، اے میرے خیال ہے اکبر نواں بیج گھدے سے سیڈ کارپوریشن دے کولوں۔ جی۔ تے ݙوجھے نمبر تے گزارش ہے کہ زمین کوں تیار کیتے سے، ایندے بعد ڈی اے پی پاتی سے تلے۔ جی۔ ڈی اے پی دے بعد ولا نائٹروفاس پاتی سے۔ ہݨ اساں ݙوجھا پاݨی لیندے پئے ہیں، نائٹروفاس پیندے پئے ہیں۔ تے سپرے وی کیتی سے، جیڑھی مطلب اے دنبی سٹی جڑیاں بوٹیاں وچ تھیندن، انہاں دی سپرے کیتی ہے۔ تے موسم دا جیڑھا عمل دخل ہے، او اڄ اللہ تعالیٰ دے خاص شکر گزار ہیں۔ اے ڳالھ بڑی میکوں کھل آئی اے ڳالھ اتے۔ اڄ سویرے جل اٹھیا نا سئیں، اڄ معلوم تھیندا جیویں کوئی عید دا ݙینہہ ہووے۔ چھوٹے چھوٹے بچیاں تے بڑی چہل پہل، وݙیاں دے وچ، چھوٹیاں دے وچ، معلوم تھیندا کہ اڄ کوئی وکھرا ݙینہہ ہے۔ تاں میں تاں اگر ایں ڳالھ کوں اساں سوچوں تاں اللہ دا کتنے نعمتاں ہن کہ جنہاں دا شکر ادا کرے۔ ہک ہفتے واسطے اگر ݙینہہ ساݙے کول غائب تھئے، سردی آئی ہے، تاں ولا اڄ دا ݙینہہ ساکوں ایویں محسوس تھئے کہ اڄ دا کوئی وکھرا ݙینہہ ہے ساݙے واسطے۔ بالکل۔ جے اساں اللہ تعالیٰ دے نعمتاں ݙیکھوں، اپݨے ہک انسان بݨاوݨ دے سلسلے کوں رکھ تے تمام نعمتاں کوں ݙیکھوں، تاں ہر ویلے وی اساں اللہ تعالیٰ دے ذکر اذکار دے وچ زندگی گزاروں۔ تاں الحمدللہ ماشاءاللہ ݙوجھا پاݨی لیندے پئے فصل کوں، تاں اساں تقریباً ڈی اے پی تے نائٹروفاس زیادہ استعمال کریندے ہیں۔ جی ماشاءاللہ، بہت اچھی ڳالھ کیتے نے۔ ڳالھ اے ہے کہ اے جیڑھی زمین اچ کھڑے ہیں نا، اے مرچ وہاوݨ واسطے زمین تیار کیتی ڳئی ہے اور مزید تیار تھیسی۔ انہاں دے بارے تساں کیا آکھݨا چاہندے وے؟ جی ہاں، اے مرچ دے بارے جیڑھی ڳالھ کیتی وے نا سئیں۔ جی۔ اے مرچ دی فصل کجھ ذری ہے وکھری فصل ہے۔ اے فصل بہت ساری اوکھی فصل ہے۔ ایکوں زمین کوں تیار کرݨے، سب توں پہلی ڳالھ اے کہ اے ݙیکھو، اے تہاݙے سامݨے ہے۔ ذرا تھوڑا جیہا او موسم دا عمل دخل ہے، کیونکہ ذرا ݙینہہ نہیں نکھتے، اوندے وچ ذری گرمی دی شدت بہوں کم رہی ہے، سردی بہوں زیادہ رہی ہے۔ تاں میں سب کول پہلے آکھساں کہ اے ݙیکھو، اے تہاݙے سامݨے ہے۔ اڄاں مزید وی ایکوں اساں تقریباً خشک کرݨے۔ اے جیڑھے ویلے زمین مکمل خشک تھئی نا، اے ول ایویں سمجھو زمیندار کامیاب ہے۔ بالکل۔ کوئی فصل وی ہے، کݨک وہاؤ، ٻئی مکی وہاؤ، مرچ وہاؤ، کوئی فصل۔ سب توں پہلی ڳالھ اے ہے کہ زمین کوں ایویں تیار کرو۔ ساݙا اٹا گھر وچ پیس تے آوے نا، اساں تے ماشاءاللہ سئیں، اڄ ساݙا اٹا جیڑھا گھر پیس تے بڑا نکا اٹا ہے۔ تاں میں آہدا اگر زمین کوں وی تیار کرݨے نا، ایویں اٹے دے برابر تے بہترین خشک کرݨا چاہیدا ہے۔ مکمل زمین کوں تیار کرو، 2، 3 مہینے زمین کوں ٹائم ݙیو، زمین ساہ کڈھ گھنے، خشک تھی ونڄے، ول مکمل زمین کوں تیاری کرو، زمین بالکل اٹا اٹا تھی ونڄے اور خشک تھی ونڄے، اوندے وچ نمی دا 1% وی کوئی امکان نہ ہووے۔ تاں ول ہݨ ایکوں تیار کریندے پئے ہیں، انشاءاللہ تقریباً 25 توں 1 فروری تک، مطلب ہے کہ ایندی پنیری منتقل کر ݙیسوں زمین دے وچ۔ اڳاں ول محنت کریسوں، محنت دا پھل میݙا رب ݙیوݨ والا ہے۔ بس انسان کاشتکار کوں، زمیندار کوں محنت۔ جی یقیناً، انسان دی محنت ہوندی ہے، محنت کوشش کریندن، لیکن صلہ اللہ تبارک و تعالیٰ خود ݙیندے۔ تاں آخر وچ ابو جی اے ݙسیسو، کیونکہ چلو مرچ دے بارے وی پچھ گھدے سے، کݨک دے بارے وی تہاݙے کنوں پچھ گھدے سے، لیکن جیڑھے ساݙے سݨݨ والے لوگ ہن، انہاں کوں کیا تساں مزید میسج ݙیوݨا چاہندے وے؟ جیڑھے تہاݙے چاہݨ والے ہن، تہاکوں سݨݨ والے ہن، تہاݙی فیس بک تے، تہاݙے سوشل میڈیا دے اتے لوگ جیڑھے سݨݨ والے ہن، انہاں کوں کیا پیغام ݙیوݨا چاہسو ذاتی طور تے؟ ذاتی طور تے کیا پیغام ݙیسوں؟ نوکر ہیں ساریاں دے، عوام دا خادم، ول نخرے کیے سئیں۔ عوام دا خادم، نوکر، سب کجھ۔ دعاواں، رات ݙینہہ دعاواں اپݨی دوست واسطے، بھراواں واسطے، اللہ دی مخلوق واسطے، خاص کر اپݨے پاکستان واسطے۔ مطلب تحفظات ہن، پریشان تاں ہن، لیکن دعائیں کرݨے، رات ݙینہہ دعائیں کرݨے۔ اللہ تعالیٰ ساݙے دوستاں کوں، ساݙے بھراواں کوں ہمیشہ سکھا رکھے، خیریت نال ہوون، تے ساݙیاں دعاواں انہاں دے نال ہن۔ خدا کرے کہ کوئی ساݙے کول کمی کوتاہی اپݨے دوستاں دے بھراواں واسطے نہ تھیوے۔ بہت بہت شکریہ ابو جی، تساں قیمتی ٹائم کڈھے وے ساݙے کول، ساکوں تساں ویڈیو بݨاوݨ دا موقع ݙتے وے۔ تاں سائیں گزارش ہے کہ اے ننھے منے بچے ایݙے وے، سئیں، میرے خیال ہے ہر گھر دے وچ ایہو حال ہوسی سئیں، آہدن سئیں ساکوں مائیک ݙیو، اساں ٻولیندے ہیں، ساکوں موبائل ݙیو، اساں ٹک ٹاک ݙیہدے ہیں۔ اے ٹک ٹاک والی جیڑھی بیماری ہے نا سئیں، اے بس ٻالاں کوں دور رکھیا کرو انہاں موبائلاں کنوں، کیونکہ اے جیڑھے ویلے موبائل دے نشے چ آ ونڄے نا، وݙے تاں اونویں لڳے ودن۔ تے لیکن جیڑھے چھوٹے ہن، تاں اے سئیں بس ہی ہے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے سئیں، ہمیشہ ساݙے نال تساں جڑے رہسو۔ تساں ساݙے فیس بک، تساں یوٹیوب چینل کوں وی تساں سبسکرائب کریسو، اور تساں ہمیشہ ساݙے واسطے دعا کریسو ہک ݙوجھے واسطے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اللہ حافظ۔